بینندگان گرامی، درود و پیام. برنامه نوبتی کوشونه را آغاز می‌نماییم و اگر در خاطر داشته باشید در یکی از برنامه‌های ما کدبانو تخمینه جان اشتراک کرده یک نمود شیرینی را با نام پاولوا تیار کرده بودند و وعده دادند که در یکی از برنامه‌ها باز اشتراک کرده یک نمود تورتی را برای شما پیشکش می‌کنند. برای همین ما امروز به برنامه کدبانو تخمینه را تکلیف کردیم تا اینکه طرزی تیار کردن چنین تورت را به شما نشان دهیم. تخمینه جان خوش آمدید به برنامه ما به نهایت خرسند هستیم که به وعدهتان وفا کردید و امروز به مخلصان طرزی تیار کردن چنین تورت را نشان میدید. بگویید که این تورت نام دارد؟ بله، این تورت تورتی امریکایی می باشد. نام این تورت تورتی بوپیپای است. بینندگان گرامی، برنامه ما را با دقت تماشا کنید. این تورتی که حالا تخمینه جان برای شما تیار میکند تورتی نادر است، تورتی امریکایی است که در برنامه ما نبود. بگویید اون موادی که ما در این تورت استفاده میبریم به مخلصان پیشکش کنید. بله. برای خمیرش، برای بیسکویت، برای ما لازم میآید 2 تا تخم، خوکای کاکائو، شکر، ماسکا، ارد، آب، شیر، مواد کاوا کننده. برای کремش باشد پنیر فلگی، ماسکارپونه پنیر، قایماق، خوکای شکر لازم میآید. برای آرو دادنش باشد با ما شکلات در کار و قلفینه. همه موادی که برای خمیر آماده کردیم چینک خود را دارد. برای همین در وقت تیار کردن همین خمیر من هر یک تاش را گرمش را گفته میگویم. چینکش را میگویم. اول ما از ماسکا سر میکنیم. ماسکا، روغن ماسکا در اینجا 180 گرم. 180 گرم ماسکا رو میاندازیم. پیشکی از یخدان باید روغن ماسکا رو بروریم تا اینکه ملایم شود و کار کردن آسان تر باشد. اکنون شکر رو میاندازیم 300 گرم و آن رو لط میزنیم. تخمینه تو کدوم وقت لط میزنید؟ تا آن دانی سفید شدن. سفید شدن. رنگش کمی دیگر شد، سفید شد. رنگش سفید شد. اکنون یک تا تخم رو انداخته لط میزنیم. هم زردی و هم سفیدیش رو یک کره. اکنون دویمش را اینجا تنها 2 دانه تخم استفاده میبریم. وقتی که تخم آمیخته شد او رنگی کرم رو میگیرد. شما میبینید نمودی کرم. اکنون در درون این شیر رو میاندازیم. ما اینجا ارد مکولی رو استفاده ایم. تخمینه جان بهترین ارد در واقع گفتنی هستم که برنامه امروزه ما تحت سرپرستی مکولی تهیه و پیشکش کرده می شود. اول ارد رو میاندازیم. باز لط میدهیم یا کاکائو باز هم همش رو یک جای میاندازیم. ارد چقدر اینجا بود؟ در اینجا ارد 315 گرم. 315 گرم. 320 گرم نه، 316 18 نه، 315 گرم. بعد از ارد رو انداختن ما محلول کاوا کننده رو میاندازیم. 1.5 قاشق کلان. 1.5 قاشق کلان. اکنون خوکای کاکائو رو میاندازیم.
یعنی کاکائو چند؟ 80 گرم کاکائو. همش رو لط میزنیم. این خمیر برای بیسکویت تیار کرده استودیم. طرز تیار کردن بیسکویت این تورت تماما از اون بیسکویت هایی که ما برای مخلصان نشان میدهیم تماما فرق دارد. بله. تیار شد. از سببی که خمیر غوص‌تر می آید برای همین ما باید 70 گرم آب خنک اندازیم. آب خنک. آب خنک رو می اندازیم و باز لط میزنیم. خمیر ما تیار شد. یعنی پورا آمیخته شده. بینندگان گرامی اگر اهمیت داده باشید تمام محصولاتی که اینجا تخمین بانو استفاده بردن با چینک خود را دارد. همطور بله. آمیخته میکنیم. من خمیرمون تیار. خمیر تیار شد. بیسکویتمون تیار شد. انا اکنون در کاغذ مخصوص صورتی گرد شکل رو میکشیم و همین رو در همین جا درست میکنیم. ما باید 4 تا بیسکویت حجما یک خیله پزیم. برای همین این رو به 4 قسم تقسیم کرده گرد شکل میکشیم، یک خیله میکشیم و با قالب مخصوص اون رو خمیر رو گرفته انداخته هر یک تای ورق رو پر میکنیم همون گرد شکل رو. با ورق میاندازید یا با قالب مخصوص؟ با قالب مخصوص نه، با قالب مخصوص ما اون رو من خیلی میکشیم. باید بیسکویت ما یک خیله شود. شکلان یک خیله باشد. یعنی دوره شکل کشیدی و ورق رو چپا گردانیده در روی لایلی تفدان میمانه و خمیر رو میریزیم. از سببی که این توب میخورد کمتر از همین خمیر میگیریم میچسبونیم. اینم یک مصلحت برای اونهایی که مثلا نمیدونن. من خودم باری نخست دیدم. من اکنون با خلطچه مخصوص میگیریم. با خلطچه مخصوص. همین گرده رو پر میکنیم با خمیر. اول انا میخیل گردش رو با خمیر پر میکنیم. یک قبطی تورت میشود. این رو باید پزیم. این رو در درجه 200 تگو بالا در گرانده. مرحمت. گروندید شما؟ تگو بالاش گروندید. در طول چند دقیقه تیار میشه؟ 10 دقیقه تیار میشود. با همین طرز ما 4 تا کورس میپزیم. بیسکویت که خنک شد ما آن رو بر روی ورق مخصوص میمونیم. باز نمودش زیباتر میشود. بیسکویت های ما تیار شد. 4 دانه بیسکویت. خمیر زیادتی رو گرفته منم خیلی کلچه تیار میکنیم برای آرایش. برای آرایشش. خیلی خوب. من 4 دانه بیسکویت تیار شد.
ҳарорати миксер бояд баланд набошад. то сахт шуданаш то сахт шудани қаймоқ лад дод. баъд аз он ки омехта шуд, дар дарунаш панири маскарпонеро меандозем. вақте ки крем пурра омехта шуд, онро гирифта ба халтачаи махсус андохта ба кор шурӯъ мекунем. яъне торт тайёр мекунем. анакун ман метавонам инро ман инҷо гузорам. анакун бо крем оро медиҳем. ин кремро мо бо фалла ва қаймоқ тайёр кардем. кремаш бениҳоят аҷоиб аст. шумо гуфтед ки бисёр бомаззаам аст. ба ороиши торт сар мекунем, шурӯъ мекунем. худ мекашад. крем аз крем фарқ дорад. он креме ки ҳоло шумо кардед тамоман аз он кремҳое ки масалан мо дар торт тайёр мекунем фарқияташ замину осмон аст. чунки дар он ҷо мо равғани маскаро истифода мебарем ва шири қиём карда шударо ки ин бисёр хӯрдани он чӣ хел мегӯянд бисёр вазбин аст. валекин дар тобистон хуб мешуд ки бештари кадбонҳо чунин кремро тайёр кунанд аз фаллаву аз қаймоқ. қаймоқи кам равған бошад. 33% дошта бошад. манам хел дуюм бисквитро мо ҷойгир мекунем. инҷаш аҷоиб. баъзеҳо фикр мекунанд ки ин чӣ гуна ин крем бошад ё масалан дигар чиз бошад. бовар кунед вақте ки ман ҳамин тортро якум бор кардам, писарчам дар гирдам тоб хӯрда мегӯд очаҷон ин тортатон байнаш ба қурут ми хаёл кард ки ин қурут бошад. анакунун дуюмашро бо ана ҳамин тавр пур мекунем. бениҳоят торти аҷоиба бинандагони гиромӣ. албатта шояд на ҳамаи шумо фурсат доред, вақт доред чунин тортро тайёр кунед дар хона, валекин шумо метавонед шириниҳои маъкулиро дастрас кунед аз тамоми мағозаҳои ҷумҳурии мо ки беҳтарин ширинивориҳое ки имрӯз дар мағозаҳо ба фурӯш мондаанд. инҷо мичхеле ки мебинед вафли, печенье, яъне кулчақандҳои аҷоиб, қандҳои бениҳоят таъмаш хубро марҳамат дастрас кунед. анакунун ба шурӯъ мекунем ба кулчақандчаҳо. ҳамун кремро бозам хел кубача мекунем дар мобайнаш ва онро манами хел зер мекунем. барои чӣ номи ин торт вупипай аст? барои он ки анам хел кулчақандҳои вупипай тайёр карда дар болои торт мемонем. шоколадро бо шир об кардем ва дар рӯи кулчақандҳо мемолем.
این با فانتزی هر یک کدومی وابستگی دارد. بله میتوانند با مالوینجان او دهند، میتوانند با کدوم نمودی اگر کدوم مثلا میوه که- میوه رو داشته باشند در خانه بله. میتوانند با همون میوه او رو دهند. بله تیار شده. آفرین. تخمینه جان باور کنید از این تورتی که شما امروز تیار کردید نه اینکه من فکر میکنم تمام مخلصانی که امروز برنامه ما رو تماشا کردن برای خود سوده میگیرن، با شوق و ذوق تماشا کردن. من باوری دارم که اون خزینه برنامه هایی که ما داشتیم با دو نمود شیرینی شما باز هم بای و رنگین شدن. تشکر، میندار هستیم دستتون درد رو نبیند و اون زحمت هایی که شما امروز کشیدید از نام سرپرستی برنامه مقاله میخواهیم این تحفه رو برایتان تقدیم کنیم. مرحمت، سلامت باشید. بینندگان گرامی، در همینجا به برنامه خاتمه میبخشیم. به همه شما سربلندی و خانه آبادی تمنا داریم و هفته آینده چون هر وقته در همین وقت و ساعت ما تهیه‌گران برنامه هر یک شما را انتظار هستیم. خوش باشید.